رايحين نستعملو le couscous de blé complet تاع extra Ben Hammadi. Donc on aura besoin d'un paquet de couscous. هنايا خيرت des légumes mais principalement le kabouya. Donc de la citrouille ولا تقدروا تستعملوا des potirons. درت courgettes, زروديه, لفت طوماطيش, حبه بصل كبيره. هنا j'ai pris des petites pommes de terre. Voilà, تقدروا ديروا وحده كبيره. حبه فلفل هذه نديروها à la fin juste باش تطلق البنه et des tomates bien sûr. Alors pour la viande, vous pouvez utiliser la viande اللي حبيتو, vous pouvez même utiliser الدجاج. هنا j'ai pris des morceaux de viande de bœuf. نسحقوا حميصه, tomate concentrée avec du sucre pour casser l'acidité. Pour les épices, ملح فلفل الكحل عكري. هنا ديت عود صغير تاع القرفه et تقدروا تزيدوا راس الحانوت et les épices selon vos goûts. Donc on va commencer par faire le couscous et je vous montre comment on fait. Alors on va commencer par mettre un peu d'huile في la marmite تاع الكسكسي. نحطوا مرصوص زبده ولا مرصوص سمن et juste après on vient mettre les morceaux de viande باش يطلقوا كامل هذوك les sucres ويتقلاو مليح. موراها لي on vient mettre البصل et les autres légumes. كي اللحم يتقلى ليه هكذا شويه نجي نحط البصل اللي نكون رحيته. فوالا ونخليه ثاني يطلق شويه معاه جوست كلكو سكوند, ماشي بزاف, ماشي حتى يتحرق البصل. دركا جو مي مي ليغوم, نحط اللفت, ندير الكابويا. فوالا. الوغ كاينه اون شوز كي فو سافوار, اذا على بالكم بلي اللحم ديالكم يطول في الطياب, vous allez mettre la courgette مع البطاطا اون ديرني كيقعدوا واحد 15 مينوت قبل ما طيب. واذا رايحين ديروا الدجاج وعلى بالكم بلي لا فيون تاعكم طيب تمتم, دونك vous mettez tout à la fois et ne vous inquiétez pas, ما رايحاش تذوب, ما تقطعوهمش برك بزاف صغار باش ما يذوبولكمش. je mets les épices, donc الملح, فلفل كحل. فوالا, ندير فلفل عكري مع عود صغير تاع القرفه, ماشي بزاف سينو لا صوص تولي لنا كحله. On la veut bien rouge et on met le concentré de tomate avec les deux petits morceaux de sucre comme ceci et on met l'ahmessa. Voilà. Et la tomate, donc tomate نكونو رحيناها. Et je mets ma purée de tomate. نخلي نقلي كيف 1 ou 2 minutes ونمرق à hauteur. Et on mouille. Voilà, on mouille حتى وين يتغطاو كامل les légumes comme ceci. Maintenant on passe au couscous, نشمخوه ونخلوه ينشف ونديروا له التفويره الاولى. لو طون اللي فوق كاع الكسكس تكون طابت المرقه. انا ندير له 2 تفويرات, مي il faut bien le mouiller, c'est ça le secret. اذا كنتو حابين ديروه 2 تفويرات شمخوه مليح. اذا حابين تفوروه 3 fois, là vous diminuez un peu d'eau. Alors première étape, رايحين نشمخو لو كسكس بالماء ونخلوه ينشف. Donc ce qu'on fait c'est que نشمخوه مليح, تقدروا même نشمخوه تحت العين. Et l'excédent هذاك تاع الماء نحيوه. Donc là je viens bien le mouiller comme ceci. Voilà. وهاد l'excédent دركا je viens نحيه هكذايا نفرغو. Donc je prends ça et نفرغ l'excédent. Voilà. Et je le laisse ينشف حتى وين ينشف. Ça va prendre 2 à 3 minutes. Deuxième étape, كي ينشف après 2 ou 3 minutes نجو نديرو un filet d'huile d'olive, نحلوه هكذايا بيدينا et on vient le mettre في الكسكاس باش يفور pendant 15 minutes. نجيو نحطو لو كسكس يفور فوق المرقه pendant 15 minutes. Troisième étape, مور ما فار الطعام ديالنا نفرغوه في الدفنه. Vous faites attention, c'est très chaud. ونجو نفرغوا له الماء. Voilà, donc on vient mettre de l'eau. C'est du couscous complet, donc il vaut mieux يتشمخ مليح باش ما يجيش ناشف. ونديروا له الملح. Donc on met du sel. وهكايا نخلوه ينشف pendant à peu près 10-15 minutes, même pas, حتى ينشف مليح يشرب ونديروا له التفويره الاخرى. Quatrième et dernière étape,
نعمروه اون فوا كو ينشف ويشرب كامل هذاك الماء، نديروه في الكسكاس ونردوه يفور اون دوزيام اي ديرنيير فوا بوندون 15 مينوت، وكي نحيوه ندهنوه بشويه زبده شويه سمن ولا زيت زيتون. اونتر طون افون ما ندير التفويره الاخرى تاعي تاع طعام الكسكاس، قبل ما نحطو في القدره نجي نفيريفي لا صوص. دونك هنا اللحم بقالو كلكو مينوت ويطيب، دونك لي 15 ديرنيير مينوت هذوك تاع التفويره الاخرى. مي الخضره نحيتها باش ما تذوبليش، دونك نحيو الخضره باش ما تذوبلناش داخل لا صوص. جي ليسي غير لا كاروت باسكو لا كاروت elle risque pas de دوب. اي دركا نجيو نحطو لو كسكسي تاعنا ونخلوه يفور 15 مينوت. لو كسكس كومبلي اي بري، دونك فار لا ديرنيير تفويره كيما قلت لكم نشمخوه مليح باش نديرو له زوج تفويرات ولا فوالا. غير يبرد شويه نديرو له شويه زيت ندهنوه، تقدروا تدهنوه باش حبيتو، زيت سمن شويه زبده، نديرو ان فيلي دويل. اي فوالا مون كسكس اي بري. المرقه طفيت لها، maintenant il me reste plus qu'à dresser.